نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله العظيم. منی عزت مندیں و شرفداریں گوشداروکاں، اے آیات ءِ توکا اللہ تبارک و تعالی رمضان المبارک ءِ چیزے احکاماتانا بیان فرماہینگا ایں۔ اشانی توکا اولی چیز، فمن کان منکم مریضا، یعنی آ مردم کہ مریضیں، بیماریں، نو آئی ءِ چے حکم بیتیں؟ اللہ تبارک و تعالی دین اسلام ءَ را انسان ءِ فطرت ءِ مطابق ءَ بنائینتا، یعنی ہمے طریقہ ءَ بنائینتا کہ انسان ءِ واسطہ ہچ مشکل مہ بیت۔ ہر چیز ءِ توکا اللہ تبارک و تعالی آسانی فرمائینتا، انچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائنی، ان الدین یسرا، کہ دین آسان، دین ءِ توکا سختی نے۔ بلے افسوس ءِ گپ اشیں کہ من تو وت دین ءَ را وتی واسطہ سخت کتا، اور ایشی ءَ را من تو سختی ءِ یک نامے داتا، جو کہ منی وتی یک بلاہیں غلط فہمی یے۔ تو اللہ تبارک و تعالی ہرچ عبادتے کہ منا و ترا تئی سرا نازل فرمائینتا، اگر منی تئی عبادتانی توکا اگر مشکلی چیزے استیں تو اللہ رب العزت آئی ءِ آسانی ہم جوڑ فرمائینتا۔ انچو کہ نماز ءِ توکا مردم بیماریں، اوشتات نہ کنت، تو بنندی، نشت نہ کنت، تو بوپسی یا اشارہ ءِ سرا، یعنی کجام بھی طریقہ آ بوانیت۔ اگر آخری حد ہمیش کہ ہچ کت نہ کن، گڑا نو پدا آئی ءَ ایشیں کہ فدیہ ہم دیگ بیتیں تاکہ آ انسان گنہگار مہ بیتیں۔ تو ہمے طریقہ رمضان المبارک ءِ بابرکتیں ماہے، تو اللہ تبارک و تعالی ہم اے چیز ءَ لوٹیتیں کہ منی اے اشرف المخلوقات ایں، منی یعنی نیکیں کہ بندہ ہاں، منی بندہ ہاں، اے ہم رمضان المبارک ءِ توکا اللہ ءِ رحمتاں چہ مایوس مہ باں، بلکہ اللہ ءِ رحمتانی بہرامند بہ بنتیں۔ تو ہمے واسطہ اگر رمضان المبارک ءِ ماہ ءَ اگر یک کسے مثلاً بیمار بیتیں، تو اللہ تبارک و تعالی آئی ءِ واسطہ ہم آسانی بیان فرمائینتا قرآن مجید ءِ توکا کہ اللہ تبارک و تعالی فرمانی، فمن کان منکم مریضا، اگر شمے توکا کسے مریض بہ بی، یعنی بیمار بہ بیتیں، او علی سفر، یا کہ آ سفر ءِ حالت ءِ توکا بہ بیتیں، فعدۃ من ایام اخر، گڑا آہانی واسطہ ایشیں کہ اے حالت ءِ توکا آ روچگ مدارنتیں۔ آ رمضان ءَ چہ بعد ہما وقتا کہ مثلاً بیماری، آ وتی بیماری آئی ءِ ختم بیتیں، یا کہ مسافریں آئی ءِ سفر ختم بیتیں، گڑا آئی ءَ چہ بعد انو وتی روچگاں بداریتیں، تو ہمے رمضان ءِ کہ ہما روچگ قضا بوتگ، ہما روچگانا بداریتیں۔ نوں بیمار ہم مختلف استاں، مثلاً چیزے ہما بیماراں کہ آ عارضی طور ءَ بیماراں، تو آہانی حکم ہمیش انت کہ آ ہر وقت کہ تندرست بنتے، پدا وتی رمضان ءَ بعد وتی روچگا بداری۔ اگر رمضان ءِ درمیان ءَ اگر آ تندرست بو، صحیح بو، تو رمضان ءِ باقی بچتگیں روچاں آ روچگ بداریتیں۔ اور ہمے کہ روچگ کہ قضا بوتگاں، تو اے قضاہانا رمضان ءَ چہ بعد پدا ادا بکنتیں و بداریتیں۔ اور یکے ہما مریض انت کہ مثلاً آئی ءَ اگر روچگ اگر بداریتیں تو آئی ءِ بیماری بڑیتیں، آئی ءِ بیماری مستر بی، تو ایشی ءِ واسطہ ہما کہ دینداریں ڈاکٹر، حکیم و اطباء استا، ہما اے چیز ءِ مشورہ بدیاں کہ بھئی تو روچگ مدار۔ تو اے صورت ءِ توکا آ رمضان ہم روچگ مداریتیں۔ اگر رمضان ءَ بعد صحیح بوگ ءِ امکان استیں، گڑا ہما ٹیم ءَ وتی روچگاں بداریتیں۔ و اگر نہ آئی ءِ جان ءِ خطرہ ایں، نی ہر وقت اگر آ روچگ بداریتیں تو آئی ءِ جان ءِ خطرہ پیداک بیتیں، آئی ءِ انچیں بیماری ءِ توکا مبتلا ایں کہ آ بیماری لا علاج ایں، آئی ءِ بیماری ءِ علاج نہ بوگا ایں۔ اگر اے صورت ءَ اگر آ روچگ بداری تو آئی ءِ جان ءِ خطرہ بیتیں یا کہ بیماری زیادہ بڑی، یعنی جب تک کہ آ زندگیں آئی ءِ شر بوگ ءِ ہچ امکان نیستیں۔ تو ہی صورت ءَ اے وڑ بکنتیں کہ آ ہر روچگ ءِ بدلہ ءَ آ فدیہ ادا بکنتیں اور فدیہ وتی ہما حسابا کہ رمضان المبارکہ کہ من تو فطر ادا کناں، تو ہما فطرانہ حسابا مثلاً اگر 130، 140 اگر فطرانہ ایں، تو ہر روچگ ءِ بدلہ آئی ءِ فطرانہ ادا بکنتے، یا کہ مسکین وغیرہ نا ورگ، 10 مسکین چیزے را ورگ بوارینیتے۔ اور مرچی باندا ما اے چیز را وتی واسطہ یک بلاہیں ایشوے بنائینتا اور وتی واسطہ یک ڈھال، یک اسپرے بنائینتا کہ مردم روچگ نہ داراں۔ چیئے واسطہ روچگ نہ دارے؟ کہ منی معدہ حرابیں۔ حالانکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام وت ارشاد فرمائنیتے، تصوموا و تصحوا، کہ روچگ بدار اور وتی صحت را شر بکنے۔ اے پیغمبر علیہ الصلوۃ والسلام ارشاد ہیں۔ تو آیا پیغمبر علیہ الصلوۃ والسلام ارشاد العیاذ باللہ دروگ بوت کا؟ بالکل بوت نہ کا۔ اور حکماء بھی تجربہ ہمیشیں کہ تو کہ روچگ دارے تی معدہ توکا تقویت کہتے ہیں، قوت کہتے تی معدہ مضبوط تر بھی۔ معدہ خرابی اکثر وجہ ہمیں با کہ مردم زیادہ وارتے ہیں، گرمائیں چیز وا یا سردیں چیز وارتے ہیں، زیادہ کہ چیز وارتے ہیں، تو آئیے معدہ توکا خرابی پیدا بیتے۔ تو معدہ شر بوگ بھی بہترین علاج ہمیشیں کہ مردم روچگ بداریتے۔ اور من تو پان وراں یا گٹکا وراں، کجام بھی چیزاں وراں کہ من تی معدہ آ چیزانی واسطہ شر ہیں، اور وہدے کہ روچگ باری بھی من تو گوشاں کہ منی وتی معدہ حراب ہیں، تو ہی منی وتی یک بلاہیں غلطی ہے۔ اے وڑینانی کفارہ اے ہمیش انت کہ ترا ایشے بدلہ ہا پدا رمضان آباد تئی یک روچگ بدلہ ترا پورے یک ماہ یہ روچگ ترا دارگی اور آئی توکا ہچ روچ بھی ناگا کنگی نہیں۔ تو جان بوجھ کر من تو وتی روچگ ءَ را خراب مکناں۔ اللہ تعالیٰ کہ منا ترا صحت داتا، تندرستی داتا، تو ای صحت اور تندرستی زکات ہمیشیں کہ من تو روچگ بداراں۔ انچو کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائت کہ ہر چیز زکات استے، مثلاً مال زکات ہیں تو ای توکا مال اچے تو مالا کشے زکات دیے، تو صحت انسان جسم بدن زکات اچی آ روچگیں۔ کہ انسان روچگ بداریتیں اور وتی جسم وتی بدن زکات ادا بکنتیں کہ مردم سجے روچا روچگ داریتیں، تو ایشرا دومی مردمانی تکلیف اور پریشانی نی بھی مردم احساس بیتیں۔ تو بیماری حالت توکا اللہ تبارک و تعالی منا ترا ای چیزانی اجازت داتا۔ ہما شرطا کہ یک شریں حکیمے، یک شریں طبیبے، دیندارے نے منا ترا بگوشیت کہ بھئی تئی بیماری ایش ایش مسئلہ، لہذا تو روچگ مدار۔ وگرنہ من تو صرف وتی دلے گا بکنا، گڑا ای حسابا ای روچگانی قضا منی و تئی سرا ضروری اور لازم بیتے کہ من تو ایش روچگانی قضا بداراں۔ تو اللہ تبارک و تعالی روچگ توکا منی و تئی واسطہ صحت ایر کتا، روحانی طور بھی صحت ادا ایر کتا، تندرستی اور جسمانی صورت بھی۔ روحانی صحت، روحانی بابت منا ترا معلوم ہے کہ من تو روچگ داراں، ایشی چہ منا ترا ثواب رسیتیں، تلاوت، ذکر، اذکار کنا، ایشی چہ منی تئی روحا را، منی تئی دلا را یک سکون رسیتیں۔ اور صحت لہذا ایش انت کہ منی تئی صحت تندرست بیتیں، صحت شر بیتیں کہ پورے سالا من تو وتی معدہ توکا ہر قسم خوراک مان کنا، تو اے ماہ توکا کہ من تو وتی خوراکانی توکا کمو کمی کاراں، کمو احتیاط کنا، ایشی چہ منی و تئی صحت ہم بہتر بیتے اور منی و تئی معدہ ہم بہتر بیتے۔ تو گزارش ہمیشہ شمئے گوما کہ اگر شمئے توکا کسی بیماری اے وڑی چیزی ہستے، اول تو ایشی کہ مردم وتی علاقہ مفتی اور عالمانی گوما رجوع بکنتے کہ بھئی منی بیماری سلسلہ، منی طریقہ کار چی ہیں، وت دلا مردم ہچ فیصلہ مکا، اے وڑ مبی کہ ہمیں صحت تئی واسطہ رند آخرت تئی واسطہ وبال جانی جوڑ ببیتے۔ دعا انت کہ اللہ تبارک و تعالی مارا شمارا کل مسلمانانا اے گپانی سرا صحیح معنی عمل کنگے توفیق عطا بکنتے اور رمضان المبارک بابرکت ماہ صحیح معنی روچگے ادا کنگے اللہ تبارک و تعالی منا و ترا توفیق عطا بفرمانی۔ وما علینا الا البلاغ المبین۔